علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان حسین اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام وسیب دے رنگ گھن کے حاضر خدمت ہاں جناب۔ اور اج جیہڑی شخصیت، جیہڑے خوبصورت مہمان ساڈی ایہہ پروگرام دی زینت ہن، رمیض گوگا صاحب، خوبصورت آرٹسٹ، ساڈے سرائیکی وسیب دا خوبصورت ہیرو، بہت اچھا کامیڈین۔ یقیناً انہیں جیہڑا وی کریکٹر کیتا ہے، بس اوکوں آخری سمجھ کے کیتا ہے کہ دوبارہ اوکوں کوئی وی بندہ کر نہ سکے۔ اور اپنے فن نال بڑا ساری محبت کریندے نیں۔ اور ایہہ او شخصیت ہے کہ جیہڑے اپنے توں سینئر لوگاں نال بڑا سارا پیار کریندے نیں۔ انہاں نال گال مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ تہاڈا شوبز دا جیہڑا سفر ہے، او کڈن کولوں شروع تھیا، تہاکوں کیویں شوق لگا؟ السلام علیکم۔ جی وعلیکم السلام رضوان بھائی۔ سب توں پہلے تاں تہاڈا بہت بہت شکریہ کہ تساں ساڈے کول آئے ہو، ساڈے دلاں دے حال جانن دی کوشش کیتی ہے۔ تے دوجا تہاڈی ہک بئی خاصیت میرے کوں بڑی پیاری لگی ہے، جیہڑا تساں دسترخوان لیندے ہو، اوندے وچ کئی غریب آ کے اپنا پیٹ بھریندن، کئی غریب تہاکوں دعاواں وی کریندن۔ ایندی طرفوں میرے کوں بڑی خوشخبری تے محسوس تھئی ہے کہ میں آکھیا رضوان بھائی کوں خصوص مل کے اپریشیٹ کریساں کہ ایہہ تساں بہت اچھا کم کیتے۔ بالکل گوگا بھائی، جیویں کہ کئی شاعر نے بڑا خوبصورت لکھا ہے کہ ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا، اپنے لیے تو سبھی جیتے ہیں۔ بالکل۔ اور میری بس ایک کاوش ہے، ایک کوشش ہے کہ لوگاں واسطے جیونا۔ اپنے واسطے بڑا کجھ جی گھدا ہے۔ یقیناً ہن اگر اساں لوگاں واسطے جیسوں تے لوگ ساڈے واسطے دعا کریسن۔ اچھا گوگا بھائی، ایہہ ڈسیسو کہ تہاڈا شوبز دا جیہڑا سفر ہے، ایہہ کیویں شروع تھیا؟ تہاکوں بچپن توں شوق آہی؟ کیونکہ لوگاں کوں شوق ہوندا ہے کہ میں پڑھ لکھ کے افسر بناں یا کوئی مطلب وڈے عہدے تے فیض یاب ہوواں۔ تساں ایکٹنگ وچ کیویں آئے وے؟ بس سر، ایہہ ہک بڑی لمبی داستان ہے۔ میں تقریباً سر، لمبی کوں چھوٹی کر کے سناؤ۔ 2002 دے وچ میں تقریباً آیا شوبز دے وچ۔ اوں ویلے میں تھوڑا چند ٹی وی پروگرام ڈیہدا وی، میرا دل کریندا کہ یار میں وی اندر کھڑو کے پرفارمنس کراں، میں گالھیں کراں۔ او میرا اندر دا ہک جوش ہے پیا، او میرے کوں جوش جیہڑا ہے نا، او اتھاں تک گھن کے آیا۔ تے او 2002 توں لا کے ہن تک 2020 تک اساں سفر کریندے ودے ہیں۔ اور اللہ دی رحمت نال جتھاں وی گئے ہیں، لوگاں دا پیار، محبت، عزت، آنر، سب اساں انہاں دی رسپیکٹ کر کے تے اساں اتھاں ہی مقام تک پہنچے ہیں۔ جیہڑا کہ تساں ٹی وی تے ڈیہدے ہاوے، آخر اللہ رب العزت نے تہاڈی خواہش پوری کر دتی۔ بالکل۔ اچھا گوگا بھائی، ایہہ ڈسیسو کہ تساں کوئی سرائیکی فلماں وچ یا کہیں بئے چینل تے کم کرن دا اتفاق تھیا؟ ہاں، اکثر تھیندا رہندا ہے۔ وسیب چینل تے کم کیتے، ساڈے ڈائریکٹر ہن اعجاز چندا صاحب، او بہت اچھے ڈائریکٹر ہن پئے۔ انہاں نال وی اساں کئی فلماں کیتیاں، شوٹ کیتیاں۔ اوں توں بعد ساڈے موسٹ سینئر زوار بلوچ حسین صاحب، انہاں نے ساکوں کافی اگوں ونجن دی ساکوں انہاں نے صلاحیت دتی ہے کہ انہاں نے ساڈا ایسا گراؤنڈ بنایا، ساڈے تے ایسی محنت کیتی ہے کہ اساں ہن جتھاں وی ونج کے کتھائیں کم کرینے، ساکوں کوئی جھجک محسوس نہیں تھیندی۔ اچھا گوگا بھائی، ایہہ ڈسو، جڈاں انسان کجھ نہیں ہوندا، جیویں تساں ڈسیندے پئے ہوے کہ میں ٹی وی تے بہہ کے پروگرام ڈیہدا وی، دل دی ہک حسرت ہوندی ہے، خواہش ہوندی ہے کہ کاش ایندی جگہ تے میں ہوواں، تے ول اوہ بندہ اگر کجھ بن ونجے تے کیسا محسوس کریندا ہے؟ سر، او اگر بندہ کجھ بن ونجے تاں او ول اپنے آپ وچ بڑا فیل، بڑا اچھا محسوس کریندے کہ یار میں پہلے ڈیہدا ہامی، میں سوچیندا ہامی کہ ہن میں او کم خود کریندا کھڑا۔ او یعنی کہ دل وچ عجیب عجیب خوشیاں محسوس پیدا تھیندے کہ کافی اچھا لگدا ہے۔ اچھا، ایہہ ڈسیسو تہاڈے استاد محترم کون ہن جنہاں دی وجہ توں اج تساں اس مقام تے وے؟ میرے استاد محترم سجاد شوقی صاحب ہن، میرے مائی باپ وی اوہ ہن، تاکہ انہاں نے میرے کوں کافی حد تک میرے کوں سپورٹ کیتی، انہاں نے میرے کوں کافی حد تک سدھارا وی ہے۔ یعنی کہ میرے پہلے پچھلا بیک گراؤنڈ بڑا تھوڑا جیہا ان کمفرٹیبل ہئی، تے انہاں نے میرے کوں سپورٹ کر کر کے انہاں نے میرے کوں اتھاں تک گھن کے وی آئن اور میری لائف کوں وی سدھا کیتے۔ تہاڈے ناں دے نال ایندا مطلب ایہہ ہونا چاہیدا ہے، شوقی گوگا یا گوگا شوقی، ایسا ہووے تاں زیادہ پیارا نہ ہئی؟ او زیادہ پیارا ہے، لیکن میں کدیں استاد نے نال ایں بارے چ ڈسکس نہیں کیتی، نہ کدیں استاد نے میرے نال ڈسکس کیتی ہے۔ استاد نے آکھیا بس ٹھیک ہے، جو ہے، بس کم ول توجہ دیو۔ انہاں نے فضول چیزاں نال نہیں آکھیا کہ بھئی تساں ایہہ سوچو یا ایہہ سوچو، انہاں نے آکھیا صرف کم کوں فوکس کر بس۔ شادی تھئی ہے؟ شادی الحمدللہ، شادی تھئی ہے۔ ہک، ڈو؟ ہک بھائی جان، ڈو the capacity کوئی نہیں۔ اچھا۔ اچھا، ایہہ ڈسیسو کہ شوبز توں علاوہ تہاڈا شوق، تہاڈا بزنس کیا ہے؟ شوبز توں علاوہ میرا ایہہ بزنس ہے کہ میں بوتیک دا کم کرینا، یعنی کہ زری دے کپڑے بنینا۔ ایہہ یعنی کہ کپڑے بنا کے اساں مارکیٹ دینے، ول اوندے نال اساں سیل کرینے۔ او ہک سائیڈ بزنس ہے، لیکن شوق میرا، اصل میرا کم جیہڑا ہے، او ایہو ہی ہے۔ کڈاہن کہیں نال عشق تھیا ہے؟ ہائے۔ سچی گل کرنی ہے، کوڑ نہیں مارنا۔ ہو سکدا ہے تہاڈا محبوب ایں ٹائم ساڈا جھوک ٹی وی تے پروگرام ڈیہدا بیٹھا ہووے۔ عشق تاں تھئے، لیکن عشق کوں حاصل نہیں کر سکے۔ چلو کوئی نہیں، ہمیشہ کجھ ہر عاشق کامیاب نہیں ہوندا، کجھ ناکام وی ہوندے۔ اچھا، تساں کیا محسوس کریندے وے کہ انسان جڈن وڈے سٹاراں دے وچ کھڑا ہوندا ہے، یقیناً اوندی کیفیت کیا ہونی چاہیدی ہے؟ انسان جیہڑے ویلے وڈے سٹاراں چ کھڑوندے، اوندی کیفیت ہک بڑی خوشحالی دی ہوندی ہے۔ او ایہہ سوچیندے کہ یار، میں بڑے اچھے لوگاں نال کم کریندا پیاں، میرے کوں بڑی خوشی تھیندی پئی ہے۔ اوندا ہک عجیب مرحلہ ہوندے، او سوچن دا وی ہک عجیب اوندا اتفاق ہوندے کہ جیہڑے ویلے سٹار آ کے جونیئر دی عزت کریندے نے، انہاں کوں پیار کریندے نے، انہاں دا ہک علیحدہ رویہ ہوندے۔ اوندے طرفوں ساکوں، میرے کوں اج تک کوئی دقت نہیں تھئی، میرے کوں ایسا کوئی سینئر کائنی ملا کہ جس نے میرے نال محبت نہ کیتی ہووے۔ گوگا بھائی، کوئی ایسا کریکٹر ہووے جیکوں توں کرنا چاہندا ہوویں، تیری خواہش ہووے تے لیکن اج تک نہ کر سکا ہوویں؟ او کریکٹر اج تک آیا، ایسا آیا تاں کائنی۔ میں تاکہ اساں ریہرسل جیہڑے ویلے کرینے ڈرامے دی، ساکوں استاد ہونی جیہڑا کریکٹر ڈینے نا، اساں اوندے چ تاں پہلے کھب وینے آں۔ اوں توں بعد ادروائز ہر کریکٹر جیہڑے ویلے ملدا آندے، او ول دل دی خواہشات پوری تھیندی ویندی ہے کہ یار، میں ایہہ کریکٹر وی کر گھدے، ایہہ وی کر گھدے، ایہہ وی کر گھدے۔ میرے خیال وچ کوئی ایسا کریکٹر رہ نہیں گیا جیہڑا میں نہ کیتا ہووے۔ تہاڈے پسندیدہ ایسا کیہڑا آرٹسٹ ہے جیکوں تساں اج تک فالو کریندے ہووو، شوبز توں پہلے وی اور اج وی؟ شوبز توں پہلے جیہڑا میں انہاں کوں فالو کرینا، جنہاں کوں میں پسند کرینا، او ہن ساڈے مستانہ صاحب، ناصر مستانہ صاحب۔ کیا بات۔ انہاں کوں میں فالو کرینا ہامی۔ جیہڑے ویلے انہاں دا ڈرامہ لگا اتھاں سنگم تھیٹر تے، تے اوں ٹائم وی میں شوبز وچ ہامی۔ میں جیہڑے ویلے انہاں نال کم کیتا، میرے کوں بڑا بڑا اتنا ہک خوشی محسوس تھئی نا کہ میں جن کوں پسند کرینا، میں انہاں نال ہی کم کریندا کھڑا۔ کیا بات ہے، خوشی توں اوں ٹائم تہاڈے اکھیں چ آنسو آ گئے ہوسن۔ میں چاہساں کہ مستانہ صاحب دی کوئی گل تہاکوں یاد کھڑی ہووے۔ مستانہ صاحب دے تاں اونویں بہوں سارے گل یاد ہن۔ ہک ادھی گل، ساڈے ناظرین جیہڑے تہاکوں ڈیہدے بیٹھے نے، صاف جئی گل ہے، اگر تساں انہاں کوں لائک کریندے وے، پسند کریندے وے۔ انہاں دی اوں ٹائم جیہڑے ویلے میں گل سنی ہے نا، او آہدے، "تیرے گھر دا چکر لاواں تے چھوٹے چھوٹے کر دیواں۔" ایہہ گل میرے کوں حالی تک کیا بات ہے، تیرے گھر دا چکر لاواں تے چھوٹے چھوٹے کر دیواں۔ اچھا، ایہہ دسیسو تہاڈے پسندیدہ گلوکار کیہڑے؟ میرے پسندیدہ گلوکار میڈم نور جہاں، نصرت آفتاب، نصرت فتح علی خان، میرے ایہہ پسندیدہ، غلام حسن، مہدی حسن صاحب، کیونکہ میں شروع توں لا کے میں اج تک انہاں دے ہی سانگ سنن، میرے کوں ادروائز بئے سانگ پسند ہی کائے نہیں۔ تہاڈے پسندیدہ سیاستدان کون؟ ساڈے پسندیدہ سیاستدان، ایہہ تاں تساں او سوال کر گھدے، نہ اگوں دے نہ پچھوں دے۔ ساڈے سیاست دے پسندیدہ تاں پہلے عمران خان صاحب ہن، ہن وی ہن، لیکن اگر او تھوڑا جیہے پاکستان نال تھوڑا جیہا توجہ ڈیون تاں انہاں نال صرف انہاں کوں ریکویسٹ ایہہ ہے پئی کہ ساڈے جتنے وی طبقہ غریب احباب ہن، انہاں واسطے تھوڑی جیہی نا کوئی آسانی پیدا کرن۔ یعنی ایہدا مطلب ہے کہ ملک کوں برباد کرنے چ تہاڈا ہتھ ہے؟ نہیں، نہیں، برباد کرن دا حق تاں نہیں، لیکن نہ ہی ہتھ ہے ایندے وچ۔ لیکن انہاں نے تھوڑے جیہے وقتی طور انہاں نے ایسا پاکستان اتے برڈن چھڈ دتے کہ جیہڑا پاکستان دی عوام برداشت نہیں کر سکدی۔ اچھا، ایہہ دسو، کامیاب فنکار واسطے کیہڑی ایسی شخصیت، کیہڑا ایسا نام ضروری ہوندا؟ پاکستان دے حوالے نال؟ کامیاب فنکار واسطے کیہڑی ایسی ہستی، کیہڑا ایسا نام، کیہڑا ایسا، مطلب، کیہڑی ایسی شخصیت ہے جیہڑی ضروری ہوندی ہے اور ایک کامیاب فنکار ہے؟ اوندے واسطے، کامیاب فنکار واسطے ایہہ ہے کہ سب توں پہلے تاں اوکوں اک تاں سب نال پیار رکھنا چاہیدا ہے، سب نال محبت رکھنی چاہیدی ہے، ایہی اوندی سب توں زیادہ کامیابی ہے۔ اچھا، ہر کامیاب شخص دے پچھوں اک عورت دا ہتھ ہوندا ہے، تہاڈے پچھوں وی کہیں عورت دا ہے؟ بالکل ہے، میری بیگم دا ہتھ ہے، میری وائف دا ہتھ ہے، انہیں میرے کوں ہر جگہ تے سپورٹ کیتے۔ اکثر ساڈے شوبز دے جتنے وی مرد حضرات ہن، انہاں کوں بھئی جیہڑے ویلے گھر ویندے ہن، انہاں دی بیوی شک وغیرہ یہ وہ کریندی ہے، لیکن میری ایسی بیوی نے میرے تے پورا اعتماد رکھے، میرے تے پورا انہیں بھروسہ رکھے، لیکن میں وی اوندا بھروسہ اج تک توڑا کوئی نہیں۔ اساں اتنی دیر توں پروگرام کریندے پئے آں، میں چاہساں کہ ہن پروگرام دا ویلا نیڑے آ لگے، کوئی کھلن والی گل پبلک واسطے۔ کھلن والی گل تاں میں اک شعر پڑھ دینا جیہڑا پبلک کوں بڑا پسند آسی۔ آہدے، مہک نہیں مکدی پھلاں وچوں، پھل سکدے سکدے سک جاندے، کوئی قدر نہیں جگ تے پیار دی۔ دل ٹٹدے ٹٹدے ٹٹ جاندے، کوئی قدر نہیں جگ تے رشتیاں دی، رشتے چھٹدے چھٹدے چھٹ جاندے۔ بلھے شاہ، پیار دلوں نہیں مکدا، ساہ مکدے مکدے مک جاندے۔ ہائے ہائے، بلھے شاہ، پیار دلوں نہیں مکدا۔ گوگا بھائی، اس ٹائم جیہڑے ناظرین جھوک ٹی وی پروگرام وسیب دے رنگ ڈیہدے بیٹھے ہن، انہاں کوں کیا پیغام ڈیسو؟ میں انہاں کوں ایہہ پیغام ڈیساں کہ تساں ایں پروگرام کوں ضرور ہر دفعہ، ہر ویلے ایں پروگرام کوں ڈٹھا کرو، تہاکوں ایں پروگرام وچوں نویں نویں گالھیں ملسن، نواں نواں ہنسی مذاق ملسی۔ جیہڑا جھوک ٹی وی ہے، ساڈا ایسا اک ٹی وی ہے پیا کہ اساں عوام جیہڑی وی ڈسٹرب بیٹھی ہوسی نا گھر دے وچ، او اگر موبائل، یوٹیوب چینل کھلیسی، او جھوک ٹی وی لیسی، او کھل ہس کے اتنا اپنا وقت گزار ویسی، اوکوں پتہ ہی نہیں لگسی کہ میں جھوک ٹی وی تے بیٹھا یا میں جھوک آلیاں دے گھر بیٹھا۔ یعنی ہن کیا مطلب کیا ہے؟ نہیں، نہیں، ایہہ تاں تہاڈا محبت ہے نا۔ اصل جھوک ٹی وی دا اصل مقصد ایہہ ہے کہ عوام کوں انٹرٹین کرنا۔ اچھا گوگا بھائی، ساڈے پروگرام دا ویلا ہن بالکل ختم تھیندا پئے۔ ایہہ دسیسو کہ جیہڑے، جیویں تہاکوں شوق لگا، تساں اج اک منزل تے ہیوے، نویں آون والے لوگاں کوں کیا پیغام ڈیسو؟ نویں آون والے لوگاں کوں ایہہ پیغام ڈیسوں کہ اگر اوہ ایں فیلڈ وچ آونا چاہندے ہن، ایں کم وچ آونا چاہندے ہن، تاں اوہ موسٹ welcome آون، لیکن آ کے سب دی عزت، آنر، ایہہ مد نظر رکھن، کیونکہ اج کل دے میں جونیئر ڈٹھن، میرے جونیئر وی ہن جیہڑے ایں چیز کوں نہیں ڈیہدے۔ اوہ آہدن کہ بس اساں ہی ہیں، باقی بیا کوئی کائنی۔ لیکن جب تک تساں ایں فیلڈ تے آون والے سینئر کوں عزت نہ ڈیسو، انہاں دی آنر نہ کریسو، تہاکوں او تک ایں فیلڈ چوں کجھ نہیں ملدا۔ اور سب توں وڈی گال ایں فیلڈ دی ایہہ ہے کہ ایں فیلڈ وچ تہاکوں ایہہ پتہ لگدے کہ تساں ماں باپ دی کتنی اہمیت کرنی ہے، ماں باپ دا کیا درجہ ہے، وڈے چھوٹے دا احترام کیا ہے، اٹھن باہون کیا ہے۔ ایہہ صرف کہیں سکول نہیں سکھایا ویندا، صرف ساڈی فیلڈ وچ سکھایا ویندے۔ میں ایں حوالے نال میں اپنی فیلڈ توں بڑا ہیپی ہاں، کیونکہ میں بڑا ہی بدتمیز انسان ہامی، جیہڑا میں اج اپنے ماں باپ دی، اپنے بہن بھرایاں دی اتنی خدمت کریناں، میرے کوں پتہ لگ گئے، اوہ میرے کوں صرف ایں فیلڈ نے ڈسے، بیا کہیں نے نہیں ڈسا۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ گوگا صاحب، اساں تہاڈا شکریہ ادا کرنے کہ تساں اپنے قیمتی وقت چوں ٹائم کڈھا اور ساڈے جھوک ٹی وی دی زینت بنے۔ پروگرام وسیب دے رنگ، ایندا ناں ہیں واسطے وسیب دے رنگ رکھیا کہ تساں ساڈے سارے رنگ ہو۔ اور ساڈی کوشش ہوندی ہے کہ نویں توں نواں رنگ گھن کے پبلک دے سامنے آؤں، عوام دے سامنے آؤں۔ اور ناظرین، تہاکوں پتہ ہے کہ میں تہاکوں سیاسی، سماجی تمام پروگرام ڈکھینے اساں جھوک ٹی وی دے اتے، اور ساڈی کوشش ہوندی ہے کہ اچھی توں اچھی گال گھن کے آؤں، اچھے توں اچھے مہمان گھن کے آؤں۔ اور یقیناً اساں تہاکوں اوہ گالیں سنوینے آں کہ جیہڑیاں شاید تہاڈے کناں تک نہیں گزریاں ہوندیاں، اور لائیو اوں بندے دی اپنی زبانی سنوینے آں۔ اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین، اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور آخر دے وچ ایہہ گل ضروری کریساں کہ اپنے ماں باپ دی قدر کرو، اپنے بزرگاں دی قدر کرو، اپنے توں وڈیاں دی قدر کرو۔ ہمیشہ یقیناً ہر کامیاب شخص دے پچھوں ڈو ہی چیزاں ہوندیاں ہن، ہک ساتھی اور دوجا دعاواں۔ ساتھی، جیون ساتھی، اوہ ضروری نہیں ہے۔ اگر تساں کوارے ہو تو تہاڈا ماں باپ وی تہاڈا جیون ساتھی ہے، کیونکہ یقیناً جتنا اک مزہ اپنے چھوٹی عمر دے وچ ہوندا ہے، کیونکہ ماں باپ دی عزت کرنے چ ہوندا ہے، اور اوہ توں بعد شادی شدہ ہوندا ہے تے بیوی اگر اچھی ہووے تے انسان دا اچھا سفر ہوندا ہے، اچھا جیون ساتھی ہوندا ہے، اوہ ہر کم دے وچ سپورٹ کریندا ہے۔ لیکن اپنے ماں باپ دی عزت کریسو، ماں باپ دے کولوں دعاواں گھنسو۔ حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ سویرے اٹھ کے ماں باپ کوں خالی بندہ ایویں ہس مسک نال ڈیکھ گھنے تے انسان واسطے ایویں سمجھ گھنو کہ حج دا ثواب ہے۔ اور ویندے ویندے میاں محمد صاحب دا شعر کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ ناظرین، اج دے مہمان دے بارے چ اور اج دے پروگرام دے بارے چ اپنے کمنٹس چ ضرور لکھسو کہ تہاکوں کیسا لگا ساڈا اج دا پروگرام۔ اور انشاءاللہ تعالیٰ ول ملسوں اک نویں مہمان دے نال۔ اللہ حافظ، اللہ نگہبان، شب بخیر۔